بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله الذي خلقنا وجعلنا من أمة حبيبه المصطفى. والصلاة والسلام على هادي الصراط الحكمة والهدى أشرفنا وأكرمنا محمد خير الورى. سبحان الله. وعلى آله التقى والنقى وأصحابه أولو الكرم والصدق والصفاء كثيرا كثيرا إلى يوم اللقاء. سبحان الله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. وقال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي. برحق نبي يا رسول الله. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سبحان الله. مڪر ڍول ڍلو، مڪر ڍول ڍلو، ناتو مون نماڻيءَ سان. ڪونهي مون۔ ڪمزور جو بغير تو بلو. سهڻا تنهنجو نام نلو، يار وٺيون ويٺڙي آهيان. سبحان الله. ڇو ته جيڏو تنهنجو نانء، ٻاجهه به اوڏي منگان. ريء ٿنڀي ريء ٿوڻي، تون ڇپر تون ڇانء، ڪڄاڙو ڪهان توکي معلوم سڀڪي. سبحان الله. دل کولي چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سبحان الله. سڀ تعريفون ڪريم رب جي ذات بابرڪات جي لاء، جيڪو سڄي ڪائنات جو خالق ۽ مالڪ آ. تمام تعريفون ان ڪائنات جي ذري ذري جي خالق ۽ مالڪ جي لاء، لک لک شڪرانا ان ڪريم رب جا، جنهن اڄ توهان اسان جهڙن گنهگارڙن کي پنهنجي ذڪر ڪرڻ ۽ ٻڌڻ جي توفيق عطا فرمائي آهي. سبحان الله. ڪروڙين اربين درود ان امام الانبياء سردار الانبياء صلي الله عليه واٰله وسلم جي ذات جي مٿان، جنهن الله جي مخلوق سان بي تحاشا پيار ڪري انهن کي پنهنجي ڪريم رب جي دربار ۾ پهچائڻ جو دڳ عطا فرمايو آهي. سبحان الله. سوين سلام ان صحابه جي مٿان، جن پاڪ پيغمبر صلي الله عليه واٰله وسلم جي شريعت جي مٿان سڀ کان پهرين عمل ڪري دنيا کي ڏيکاريو. سوين ڪروڙين الله جون رحمتون ان اولياء الله جي مٿان، جن جي ذريعي منهنجو ڪريم رب قيامت جي اچڻ تائين پنهنجي محبوب مصطفيٰ جي دين جي خدمت ڪرائيندو رهندو. سبحان الله. پيارا دوستو! الله تعالي جي ذات بابرڪات جي قدرت ۽ حڪمت جو انداز پنهنجو آ. هر دور جي اندر الله تعالي جي ذات بابرڪات انبياء مبعوث فرمايا، پر جهڙو نبي الله جي ذات تو اسان کي عطا فرمايو اهڙو ڪنهن کي به نصيب ڪونه ٿيو. سبحان الله. هر نبي کي، ڇو ته نبي الله جا محبوب هوندا آهن، ڪهڙو به نبي آ الله جو محبوب نبي آ، هر نبي کي الله بي عيب بنايو آ، ڇو ته نبي عبادت سان ڪونه ٿيندو آ، نبي خاندان جي بنياد تي ڪونه ٿيندو آ، نبي اهو هوندو آ جنهن کي منهنجي الله ازل ۾ منتخب ڪري فرمائي ڇڏيو. الله تعالي جي ذات بابرڪات انبياء جي مٿان پنهنجون مهربانيون فرمايون، پنهنجا ڪتاب نازل فرمايا، پر جهڙيون مهربانيون تو اسان جي آقا ڪريم عليه الصلوة والسلام جي مٿان الله فرمايون، اهڙيون مهربانيون ڪنهن به نبي کي نصيب. دل کولي ڳالهاء. الله تعالي توريت به پنهنجي سهڻي نبي تي نازل فرمايو، زبور به فرمايو، انجيل به فرمايو، 10,000 صحيفا به الله نازل فرمايا، پر جهڙو شان منهنجي ڪريم رب سهڻي قرآن ڪريم جو فرمايو، اهڙو ڪنهن به ڪتاب جو ڪونه فرمايو. الله تعالي جا ٻانهڙؤ ذرا غور و فڪر جي دعوت آ ته نبي ته سڀئي خدا جا، خالق ته سڀني جو خدا، ليڪن منهنجي الله جي ذات بابرڪات هر نبي کي صحابي عطا فرمايا، هر نبي کي، ليڪن جهڙا صحابي رب منهنجي مصطفيٰ کي عطا فرمايا اهڙا ڪنهن کي به. ڳالهايو اهڙا ڪنهن کي به عطا نه فرمايا. سبحان الله. هر نبي کي الله تعالي پنهنجي پنهنجي غلامن مان نيڪ صالح الله جا نيڪ صالح ٻانها ولي عطا فرمايا پر جهڙا ولي منهنجي خدا محبوب مصطفيٰ کي عطا فرمايا اهڙا ڳالهايو ڳالهايو اهڙا شڪ نه ڪيو نه دل کولي ڳالهايو. انشاء الله تعالي ادا غلام قادر هي پروگرام ٽائيم کان اڳ ۾ رکيو آ نوجوان ارشاد حسين جي ڪري ائين نه ادا راشد حسين جي ڪري ان نوجوان کي شايد ڊيوٽي تي وڃڻو هو پوء ادا غلام قادر چيو ته هن پنهنجي نياڻو آ توهان جو ائين نه پنهنجي نياڻي جي ان رضا سان هي پروگرام اڳواٽ رکيو آ ۽ موسم ڏاڍي الحمدلله نارمل آ. سبحان الله. منهنجا پيارا دوستو سو ادا غلام قادر جي اها تمنا هئي ته سائين اڄ بس سنڌيء ۾ چئبو آهي اڄ نج قرآن پڙهجو مان به ذهن اڄ نج قرآن پڙهڻ جي لاء ٺاهيو. سبحان الله. انشاء الله تعالي الله جي قرآن ڪريم مان اڄ ڳالهائينداسين چئو انشاء الله تعالي. ته منهنجا دوست عزيز هر نبي کي الله تعالي ولي عطا فرمايا پر چئو جهڙا ولي منهنجي رب محبوب مصطفيٰ کي عطا فرمايا اهڙا ڪنهن کي ڪونه. ڳالهايو اهڙا ڪنهن کي ڪنهن کي به ڪونه. هر نبي کي الله تعالي امتي عطا فرمايا پر جهڙا امتي رب منهنجي مصطفيٰ کي عطا فرمايا اهڙا ڪنهن کي به ڪونه مليا. ڪنهن کي به نه عطا فرمايا. سبحان الله. جيڪو انبياء ڪم ڪندا هيا اڄ اهو منهنجي محبوب مصطفيٰ جا امتي غلام ڪم ڪري رهيا آهن. سبحان الله. انبياء جو ڪم هو پيغام دين جو پهچائڻ، الله جي مخلوق جي آڏو خدا جي دين کي پهچائڻ، خدا جي دين جي تبليغ ڪرڻ، ليڪن اڄ منهنجي محبوب مصطفيٰ جي عاشقن ۽ غلامن ڏي ته نهاريو، سڀ ڪجهه قربان ڪيو ويٺا آهن، ڪنهن جي لاء چئو محبوب مصطفيٰ جي لاء. الله جي سهڻي محبوب صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو منهنجو مديني جو سائين صلّي اللّٰه عليه وسلّم حوض ڪوثر جا پيالا ڀريندو پيو پنهنجي غلامن کي پياريندو صحابه کي پياريندو ڪيڏي مهل سهڻو ابوبڪر صديق پيو پيئندو، ڪيڏي مهل عثمان ذوالنورين پيو پيئندو، ڪيڏي مهل عمر فاروق، ڪيڏي مهل جو مولاء ڪائنات علي المرتضيٰ شير خدا، ڪيڏي مهل طلحه، ڪيڏي مهل زبير، پر اچانڪ اهڙا ماڻهو به ايندا، جن کي ڏسي منهنجو مصطفيٰ فرمائيندو هو، مان مصطفيٰ جا عاشقو ٿورو پري ته ٿي وڃو. ٿورڙو رستو ڇڏيو منهنجو محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم اهو جنهن ٿانو سان پنهنجي غلامن عاشقن کي صادقن کي صحابه کي پيو پياريندو ان ٿانو کي رکي منهنجو مصطفيٰ حوض ڪوثر کي پنهنجي ٻڪ ۾ هٿڙن ۾ کڻندو. سبحان الله. ڇا ۾ کڻندو؟ ٻڪ ۾. ٻڪ ڀري منهنجو مصطفيٰ ان اچڻ وارن غلامن جي منهن جي ويجهو ڪندو، انهن جي چپڙن سان منهنجو مصطفيٰ پنهنجو ٻڪ مبارڪ لائي فرمائيندو، اڄ مان مصطفيٰ پياريندو ٿو وڃان، توهان پيئندا وڃو. سبحان الله. جڏهن صحابه عرض ڪندا، يا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم هي ڪهڙا خوش نصيب هن. اي ڪهڙا خوش نصيب هن، جن جي مٿان ايڏا اڄ ڪرم پيا ٿن. منهنجو مديني جو تاجدار فرمائيندو، هي اهي مان مصطفيٰ جا عاشق ديوانا هن، جن کي مان مصطفيٰ جو زمانو به ڪونه نصيب ٿيو، صحابه جو زمانو به نصيب ڪونه ٿيو، تابعين تبع تابعين جو زمانو به نصيب ڪونه ٿيو، سوين سال گذري ويا هيا، دنيا دولت گڏ ڪرڻ ۾ پوري هئي. دنيا دولت ٺاهڻ ۾ پوري هئي، دنيا رات ڏينهن دولت جي لا تڙپندي رهندي هئي، پر هي مون مصطفيٰ جا اهي ديوانا هن، جو اهڙي دور جي اندر به پنهنجي حق حلال پورهيي جي ڪمائي مان مصطفيٰ جي دين جي مٿئون قربان ڪندا هيا. سبحان الله. منهنجا مٺڙا ادا! هي جيڪو الله جي سهڻي دين جي لاء تو جيڪڏهن 5 رپيا خرچ ٿو ڪرين، الله جي مخلوق کي گهرائي جيڪڏهن تو هي ننگر نياز ڪري کارائين ٿو، هي تنهنجا ضايع ڪونهن. هنن جو حساب توکي ڏيڻو نه پوندو ميان غلام قادر، هنن سهڻين محفلن جو حساب قيامت ۾ الله تعاليٰ عطا فرمائيندو. ڇو ته منهنجا دوست عزيز! قيامت جي ڏهاڙي حساب ٿيڻو ضرور آ، ذري ذري جو حساب ٿيندو. محل ماڙيون ٺاهيون اٿئي حساب ڏيڻو پوندئي، بنگلا ٺاهيا اٿئي حساب ڏيڻو پوندئي، گاڏيون ورتيون اٿئي حساب ڏيڻو پوندئي. الله توهان کي سلامت رکي. زمينون ورتيون ٿئي حساب ڏيڻو پوندو، جيڪي ڪجهه ورتو ٿئي ان جو حساب توکي خدا جي دربار ۾ ڏيڻو پوندو، پر جيڪو نه الله جي رضا جي لا، منهنجي محبوب مصطفيٰ جي رضا جي لا، منهنجي محبوب جي دين جي خدمت جي لا جيڪو تو خرچ ڪيو آهي ان جو حساب توکي ڏيڻو نه پوندو، پر ان جو ڏهوڻو ٿي توکي وٺڻو پوندو. سو منهنجا دوست عزيز الحمد لله الله تعالي جا ڪروڙين ڪرم آهن ان پنهنجي محبوب جي امت جي مٿان جن کي ههڙي دجالي دور جي اندر پيء کي پٽ لاء ٽائيم ڪونهي، ڀاء کي ڀاء جي لاء ٽائيم ڪونهي، اها حقيقت آهي. دوست کي دوست لاء ٽائيم ڪونهي، ڪنهن کي ڪنهن جي لاء ٽائيم ڪونهي، ليڪن اڄ به ها هڪڙا دڪان اهڙا آهن جن تي اڄ به مٺائي ورهائجي رهي آ، دنيا کائي رهي آ. سبحان الله. مٺائي ورهائجي رهي آ، دنيا کائي رهي آ، اهي دڪان ڪٿي هن، انهن دڪانن جو مقام ڇاهي، انهن دڪانن جي عزت منهنجي الله جي دربار ۾ ڪيتري آ، مديني جي تاجدار صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات معراج جي رات منهنجو ڪريم آقا جڏهن اهڙي جڳهه تان گذر ٿيو، اهڙن ماڻهن تي نظر پئي جيڪي الله جي رحمت ۾ ٽٻيون هڻي رهيا هيا، تري رهيا هيا، لذت وٺي رهيا هيا، ڏاڍا خوش گذاري رهيا هيا. منهنجي مديني جي مير فرمايو، جبرائيل جي منهنجا آقا قربان وڃان. جبرائيل هي ڪير جوان هن جيڪي اڄ الله جي رحمتن ۾ تري رهيا هن، الله جي رحمتن مان لذتون حاصل ڪري رهيا هن. جبرائيل جواب ڏيندو، يا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم هي تو محبوب جا اهي امتي هن جيڪي تنهنجي محبوب تنهنجي امت جي لاء آڌيء جو اٿي دعائون گهرندا هن. سبحان الله. وري توجه سان ٻڌجان مسلمان. منهنجي محبوب پڇيو جبرائيل اهي ڪير هن جيڪي الله جي رحمتن ۾ سڪون سان تري رهيا هن، مزا وٺي رهيا هن. جبرائيل جواب ڪهڙو ڏنو يا رسول الله صلي الله عليه وسلم هي اهي تو محبوب جا امتي هن جيڪي آڌيء جو اٿي الله جي مخلوق جي خير لا دعائون گهرندا هن. منهنجا محبوب تنهنجي امت جي ڀلائيء لا دعائون گهرندا هن. روئندا هن الله جي دربار ۾ پر دعائون ٻين جي لا گهرندا هن. مولا محبوب جي امت جو خير فرمائجان. مولا امت مسلمه جو خير فرمائجان. مولا بيمارن کي شفاء ڪامله عطا فرماء. مولا بي اولادن کي نيڪ اولاد عطا فرماء. مالڪ جن جي روزي تنگ آ تن کي روزي رزق عطا فرماء. منهنجي محبوب جي آڏو جبرائيل چيو منهنجا محبوب هي اهي خوش نصيب هن. اي منهنجا مسلمان ڀاء ذرا غور ته ڪر نه تو اسان کي پنهنجي لا دعا جو ته ٽائيم آهي ضرور ابي اما لا دعا جو ٽائيم ڪونهي اولاد لا دعا جو ٽائيم ڪونهي دولت گڏ ڪرڻ جو ٽائيم آهي مگر دعا گهرڻ جو ٽائيم ڪونهي. ها ها اڄ به دعائن جون فيڪٽريون لڳيون پيون هن، اڄ به دعائن جون فيڪٽريون موجود آهن، ڪهڙي جڳهه تي؟ چيو اگر ڪنهن به ولي الله جي مزار تي ويندين، دربار تي ويندين ته هر ٽائيم تي اتي الله جي مخلوق لا حضور جي امت لا بار بار دعائون گهريون وينديون هن، گهربيون هن يا نه؟ جواب ڏيو. سبحان الله. اڄ به ههڙي دور جي اندر به جڏهن دنيا وٽ ڪنهن جي لاء ڪوئي ٽائيم ڪونهي، اولياء الله وٽ اڄ به دعائن جا، ڇو ته دعا جو توکي اندازو ئي ڪونهي ته دعا طاقت ڪيتري رکندي آ. ياد رکي ڇڏ مسلمان، اها دعا ئي آ جيڪا تقديرن کي تبديل ڪري ڇڏيندي آ. سبحان الله. قرآن ڪريم مان ٻڌائيندم ته اها دعا ئي آهي جيڪا تقديرن کي تبديل ڪندي آ. الله تعالي فرمائي ٿو يمحو الله ما يشاء ويثبت الله فرمائي ٿو تقديرون لکندو به مان پاڻ هان ميٽائيندو به مان ڳالهه ڳالهه لکندو به مان پاڻ هان ميٽائيندو به مان پاڻ هان. مولا لکين به پاڻ. ميٽائين به پاڻ، اها ڳالهه اسان جي سمجهه کان مٿي آ. ڇو ته لکڻ وارو تون آن، توکي ته سڀ خبر آ ته ڇا ٿيڻو آ ڇا ناهي ٿيڻو. منهنجا مولا دنيا جي دستور مطابق لکيو ميٽيو ضرور ويندو آ، مگر ميٽبو اهو آ جنهن ۾ ڪا غلطي هوندي آ. مولا تنهنجي ذات ته غلطيء کان پاڪ آ. ڳالهه سمجهه ۾ اچي ٿي يا الله لکيو اهو ميٽيو ويندو آ ڀلا لکڻ واري جون لائنون سڌيون ڪونهن ڪي اکرن ۾ سونهن ڪانهي ميٽ وري ٻيا لکي آ الله جميل ويحب الجمال مولا تون به سهڻو آ تون ته سونهن کي پسند ڪندو آ تنهنجي لکائي ۾ ڪا اوڻائي به نٿي ٿي سگهي پوء منهنجا مولا لکين به پاڻ، ڊاهين به پاڻ، اهو به تقديرون، مولا راز ڪهڙو آ؟ منهنجو رب ٿو فرمائي، لکندو پنهنجي قدرت جي رضا سان هان ۽ ميٽيندو پنهنجي عاشقن جي دعائن سان هان. سبحان الله. لکندو پنهنجي، ڳالهه ڳالهه، لکندو پنهنجي قدرت جي رضا سان هان ۽ ميٽيندو. ڳالهه ڳالهه ميٽيندو، سمجهه ۾ نه اچئي ته سولي سنڌي ڪري سمجهايائين، امڙ کان دعا ڇو گهرائيندو هئين؟ منهنجي مصطفيٰ ڪريم فرمايو ته امڙ ۽ ابي جي دعا رب اولاد جي حق ۾ رد ڪو نه ڪندو آ. رد ڪو نه ڪندو آ. تقدير ۾ مصيبتون لکيل هيون. امڙ جي قدمن تي ڪري پئين، اچي امڙ جي قدمن کي چمڻ شروع ڪيئي، اما! ڪو نه اٿندس جيستائين مون لاء دعا نه گهرندينء. اما ڪو نه اٿندس جيستائين منهنجي تقديرن کي نه تبديل ڪندينء. امڙ جو عرش ڏي نهاري هٿ کنيا ته رب تنهنجي تقدير مٽائي ڇڏي. سبحان الله. اهو سچ آ جواب ڏي. بيشڪ. اهو سچ آ. پوء جيجل امڙ نيڪ هجي يا گنهگار هجي اولاد جي حق ۾ رب دعا قبول ڪندو آ. بيشڪ. ڇو ته ماء آ. ماء ڪهڙي به هجي ماء آ. اولاد جي حق ۾ رب ان جي دعا رد نه ڪندو آ ڇو ته ماء پنهنجي ٻچي سان بي تحاشا پيار ڪندي آ. جڏهن ماء گنهگار جي دعا به الله اولاد جي حق ۾ رد نه ڪندو آ ته ذرا سوچي پوء جواب ڏي اهو ڪامل جيڪو رات ڏينهن خدا جي عشق ۾ موج ۾ مست لڳو پيو هوندو آ محبوب مصطفيٰ جي محبت ۾ ديوانو هوندو آ ڇا منهنجو رب ان جي دعا رد ڪندو جواب ڏي. نه سائين. هرگز نه ڪندو، يعني لکندو منهنجو ڪريم رب پنهنجي قدرت سان آهي، لکندو به پاڻ آ، ميٽيندو به پاڻ آ، پر ميٽيندو پنهنجي عاشقن جي دعائن سان آهي. ان ڪري منهنجا دوست عزيز، بزرگان دين ڏي تنهنجو اسان جو وڃڻ ٿيندو آ، دعائون گهرائيندا هون، ابي اما جي قدمن ۾ به ان کي نصيب ٿيندو جن کي بزرگن جون دعائون نصيب ٿينديون. ته منهنجا دوست مان موضوع تي موٽان، اڄ ڳالهائڻ ٿو چاهيان ۽. کلي ڳالهائڻ ٿو چاهيان ته ولي الله ان لفظ کي الله تعالي ايتري عزت ڏني آ جو اولياء ۽ ولي جو لفظ قرآن ڪريم ۾ 90 دفعا آيو آ گهڻا دفعا؟ 90 دفعا. وري چئو گهڻا دفعا؟ 90 دفعا قرآن ڪريم ۾ اولياء الله، ولي الله جو لفظ الله تعالي قرآن ڪريم ۾ پنهنجي قدرت سان بيان فرمايو آ. 90 دفعا اسان عاشقن جو ته وري عقيدو ئي سڌو آ ته منهنجا مولا توکي سڀ خبر آ، توکي خبر آ ته پيرن جي پير محي الدين مير عبدالقادر جيلانيء جي عمر به 90 سال ڪندس انهي ڪري ولي جو نالو به 90 سال. سبحان الله. اهو اسان جو عقيدو آ، اهو اسان جو عقيدو آ، اسان جي عقيدي سان ڪنهن جو متفق هجڻ يا نه هجڻ ضروري ڪونهي، اسان پنهنجي عشق جي ڳالهه ڪئي، ڇو ته جنهن جو جنهن سان پيار هوندو آ، ان کي اوڏانهن ئي پيار نظر ايندو. سبحان الله. ائين آهي يا نه ادا؟ ته منهنجا دوست عزيز مان قرآن ڪريم جي تلاوت جيڪا آيت ڪئي آ،. هڪڙي منٽ جي لاء هاڻي ان آيت ڪريمه جي طرف هلان. ان کان پهرين اڃا ڳالهه رهجي وئي ته پيدا سڀ ڪجهه منهنجي خدا ڪيو آ، ليڪن پيدا ڪيو آ صدقي محبوب جي ڪري. وري وري چئو محبوب جي ڪري. سڄي ڳالهه چئو سرڪار جي آ. اڄ اهو جملو پڪو ڪر، سڄي ڳالهه سرڪار جي آ. جنت ڳالهاء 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 جنت بڻي ڪنهن جي ڪري؟ مديني واري جي چئو دل کولي چئو مديني واري جي ڪري. منهنجي محبوب مصطفيٰ جا صحابي بنيا ڪنهن جي ڪري؟ مديني واري جي ڳالهاء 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 صحابي بنيا ڪنهن جي ڪري؟ آقا ڪريم عليه الصلوة والسلام جي ڪري. سيد بنيا ڪنهن جي ڪري؟ مديني واري تاجدار جي ڪري. ولي بنيا ڪنهن جي ڪري؟ مديني واري تاجدار جي ڪري. اڄ هي مولوي بنيا ڪنهن جي ڪري؟ جواب ڏي ڀلا سولو ڪري ڏين. اڄ هي مولوي بنيا ڪنهن جي ڪري؟ مديني واري تاجدار جي ڪري. اڄ هي جيڪي چهري تي توکي سنت ڏسي عزتون ملي رهيون آهن ڪنهن جي ڪري؟ مديني واري تاجدار جي ڪري. جنتي جنت ۾ ته ويندا، جنت ته خدا جي آ پر ويندا ڪنهن جي ڪري؟ مديني واري جي ڪري. مديني واري سائين جي ڪري. سڀ ڪجهه پيدا ڪندڙ منهنجو خدا آهي پر ان ڪريم رب ملڪيت منهنجي مصطفيٰ جي حوالي ڪري ڇڏي آ. منهنجي بي نياز رب جا ٻانها الله جو سهڻو قرآن ڪريم پڙهي توکي ٻڌايان. الله فرمايو اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا. سبحان الله. مديني جي تاجدار صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات کي منهنجي بي نياز رب فرمايو، اليوم اڄوڪي ڏينهن تي دنيا ته آدم عليه السلام کان هلي رهي آ. انسان پهرين زمين تي انساني صورت ۾ قدم رکڻ وارو آدم عليه السلام، انبياء دنيا تي ايندا رهيا، امتون دنيا تي اينديون رهيون، ٻڌا اهي سڄيون امتون انبياء نعمتون ڪنهن جون پيا کائين چئو الله جون. سڀني جي مٿان مهربانيون ڪنهن جون؟ ڳالهاء ڳالهاء ڪنهن جون؟ سڀ ڪجهه منهنجي ڪريم رب جو، ليڪن منهنجي ڪريم رب منهنجي محبوب مصطفيٰ کي فرمايو اليوم اڄوڪي ڏهاڙي تي اڪملت لڪم دينڪم او منهنجا محبوبا اڄ دين کي به مان رب مڪمل ڪري ڇڏيو. سبحان الله. آدم منهنجو پيغام کڻي آيو، موسيٰ منهنجو پيغام کڻي آيو، ابراهيم منهنجو پيغام کڻي آيو، هر نبي پنهنجي پنهنجي دور ۾ مان رب جو پيغام کڻي آيا، پر پيغام مڪمل ڪونه ٿيو، مان محبوب سهڻا اڄ پنهنجي پيغام کي مڪمل ڪيو آ ته زبان مصطفيٰ سان ڪيو آ. چئو ته منهنجا محبوبا او منهنجا محبوبا دنيا ايندي دنيا سمجهندي ته جنهن جي ڪري جنهن گهوٽ جي ڪري جنهن جي شادي هوندي آ، جنهن جي ڪري محفل سجائيندو آ، راڄ به ايندو آ، ڄاڃي به ايندا آهن، مٽ به ايندا آهن، دوست به ايندا آهن، پر محفل تيستائين مڪمل ڪانه ٿيندي آ، جيسين گهوٽ اچي سيج تي ڪو نه ويهندو آ. مهينن جا مهينا تڪليفون ڪري ڪارڊ ورهائي سڀ ڪجهه ڪيئي پر محفل پنهنجي ڪمال تي تڏهن پهچندي آ جڏهن محفل جو مور اچي ويهندو آ ته منهنجا مسلمان ڀاء او منهنجي حضور تي ڪلمي پڙهڻ وارا پنهنجي نصيب ڏي ته نهار منهنجي بي نياز رب ڪيڏا نه تنهنجا نصيب اعليٰ ڪيا هن، منهنجي خدا توکي ان محبوب جو امتي بنايو آ، جنهن محبوب جي لاء خدا ڪائنات جو ذرو ذرو بنايو آ. سبحان الله. الله فرمايو، اليوم. اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي. غور ته ڪر، خدا ته اڄ به موجود آ، جواب ڏي. ڳالها ڳالها جواب ڏي. خدا اڄ به موجود آ، خدا سڻي آدم کان به موجود آ، آدم کان اڳ به موجود آ. خدا ته موجود آ، مهربانيون خدا ڪري رهيو آ، پر محبوب مصطفيٰ جي مٿان نرالي مهرباني ڪري بي نياز رب فرمايو، محبوبا اڄ مان رب پنهنجون نعمتون به تنهنجي مٿان مڪمل ٿو ڪيان. سبحان الله. عجيب قرآن ڪريم جو انداز آ، جيڪڏهن ٿورڙو تون غور ۽ سچائيء سان توجه ڪرين ته تنهنجي دل مان هڪڙي عجيب ڪيفيت پيدا ٿيندي ۽ هونء به مومن ياد رکي ڇڏجان، ياد رکي ڇڏجان، ياد رکي ڇڏجان، جڏهن منهنجي ڪريم آقا جو ذڪر ٿئي، ڪنهن جو؟ ڪريم آقا جو. جڏهن ڪريم آقا جو ذڪر ٿئي، پنهنجي طبيعت ڏي نهارجان، پنهنجي جسم ڏي نهارجان، پنهنجي ڪيفيت ڏي نهارجان، جيڪڏهن تنهنجي طبيعت ۾ محبوب مديني واري مير جو ذڪر ٻڌڻ سان طبيعت ۾ عجيب خوشي پيدا ٿئي، يقين سمجهجان ته تنهنجو ڪنيڪشن رب محبوب جي ذات سان ڳنڍي ڇڏيو آ. سبحان الله. جيترو تنهنجو ڪنيڪشن مضبوط هوندو، عجيب ڪيفيت ٿيندي. جيترو ڪنيڪشن ڪمزور هوندو پر اها ڪيفيت ان بنياد تي هوندي، پر جي تنهنجو ڪنيڪشن ئي نه هوندو، ڳالهه ٻڌندي پيو هتئون هيڏئون هلي ويندي، اندر لهندي ڪانه، بس رڳي دماغ ۾ اهو هوندي، اڳيان ڇا ٿو چوي، اڳيان ڇا ٿو چوي، پر جيڪو عاشق هوندو آ، محبوب جو ذڪر ٿيندو آ، اهو محبوب جو ديدار ويٺو ڪندو آ. سبحان الله. محفل ۾ ٻن قسمن جا ماڻهو هوندا آهن، هڪڙا ڳالهيون ٻڌندا آهن، ڳالهين تي توجهه ڪندا آهن، هڪڙا ڪنن سان ٻڌندا آهن، اکيون ٻوٽي ان حقيقت جي دنيا ۾ پنهنجي پنهل جا ديدار ڪندا آهن. سبحان الله. ڪيترا دليل ڏئي اچان مان مقصد تي موٽان وقت انتهائي محدود آ هڪڙي ڪلاڪ جو ٽائيم آ منهنجا دوست عزيز منهنجي بي نياز رب منهنجي محبوب کي فرمايو محبوب دين به تو وٽ مڪمل نعمتون به تو وٽ مڪمل. مولا ڪائنات ته قيامت تائين هلندي، رب ٿو چوي هلندي ته قيامت تائين پر محبوب مختار ڪل ته اڄ توکي بنائي ڇڏيو اٿم نه. سبحان الله. سڀ ڪجهه تنهنجي حوالي، هاڻي جيڪو تنهنجو آ اهو منهنجو آ، جيڪو تنهنجو ناهي اهو منهنجو ناهي. جيڪو تنهنجو آ اهو منهنجو آ. ڳالهه اهو منهنجو آ. ٻڌ قرآن وما ڪان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يڪون لهم الخيرة من امر ان يڪون لهم الخيرة من امرهم الله تعالي قرآن ڪريم جي اندر ارشاد فرمايو آ او منهنجا محبوب او منهنجا محبوب جي منهنجا ڪريم رب جيڪي مؤمن مرد هوندا آهن ۽ جيڪي مؤمن عورتون هونديون هن، اهي پنهنجو خيال، پنهنجي سوچ، پنهنجو عقل ڪونه هلائيندا هن، جڏهن الله ۽ الله جي رسول جو حڪم انهن جي آڏو ظاهر ٿيندو آ، اهي سڀ پنهنجا خيال ۽ سوچون هيٺ ڪري خدا ۽ مصطفيٰ جي حڪم کي لبيڪ چوندا هن. سبحان الله. صحابيه جليبيب نالو اچي ويو ذهن ۾ ڳالهه ڪري وٺان نالو ڇا آهي صحابي جو؟ جليبيب. ٿورو ڳالهاء ته سهي. جليبيب. جليبيب نالو آ اڄ قرآن ڪريم ڪثرت سان پڙهڻو آ ادي غلام قادر جي دل جي تمنا پوري ڪرڻي آ عزيزان من غور سان ٻڌجان جليبيب صحابي جو نالو آ. غريب آ، مسڪين آ، امير ناهي. صبح کائي ته شام جو انتظار، شام کائي ته صبح جو انتظار. پر جيڏي مهل دنيا جي ڪم ڪار کان واندو ٿئي، سڌو منهنجي مصطفيٰ جي دربار ۾ ايندو آ. سبحان الله. حضور جا ديدار ڪندو آ، ڪوشش ڪندو آ ته محبوب جي وضوء جو پاڻي مان آڏو کڻي بيهان، محبوب جي خدمت ۾ آڏو بيهان. غريب صحابي آ، منهنجي مديني جي تاجدار صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، اي جليبيب! جي منهنجا آقا! تون شادي ڇو نه ٿو ڪرين؟ سبحان الله. ڇا فرمايو؟ شادي ڇو نه ٿو ڪرين؟ ڳالهه ڳالهه ڇا فرمايو؟ شادي ڇو نه ٿو ڪرين؟ شادي ڇو نه ٿو ڪرين؟ عرض ٿو ڪري منهنجا آقا مان غريب، ويلو آهي ته ويلو ڪونهي مون کي ڪير ڏيندو؟ سبحان الله. وري هڪ ٻه ڏينهن گذريا، وري منهنجي محبوب فرمايو، جليبيب شادي ڇو نه ٿو ڪرين؟ وري به ساڳيو جواب ڏنائين. وري جڏهن ڏينهن گذريو، دل ۾ خيال ڪيائين محبوب پڇن ٿا مان ائين ڇو ٿو چوان؟ اڄ محبوب پڇندا ته جواب ڏيندس سهڻا حڪم ڪيو ڪنهن سان ڪرڻي آ ته جليب جان حاضر ڪري. سبحان الله. سڄي رات دل جي اندر اهو ارادو پڪو ڪري ڇڏيائين، اڄ منهنجي محبوب جي دربار ۾ آيو، محبوب پڇن ئي ڪو نه ٿا. سبحان الله. ياد رکي ڇڏ مسلم. محبوب جي دربار ۾ آيو، منهنجي ڪريم مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي ذات پنهنجي صحابيء کان ڪونه پڇيو، گهڙي کن ويٺو جيترو ويهندو هيو، هاڻي اٿي به پيو، وڃي به پيو، پر دل چوي ٿي ته جيڪو ارادو ڪري آيو هئين، اهو ته پنهل کي ٻڌاء، عقل جو جهيڙو. عشق جو جهيڙو، عقل چويس ته محبوبن جي آڏو عرض ڪر، دل چيس ته جيڪو دل جو راز ڄاڻندو آ ان کي ٻڌائڻ جي ڪهڙي ضرورت آ. سبحان الله. اهي دل جا خيال ڪندو اڃا ڪجهه وکون مس کنيائين، منهنجي ڪريم مصطفيٰ فرمايو، او جليب! جي منهنجا آقا شادي ڇو نه ٿو ڪرين؟ منهنجا آقا حڪم ڪيو، جنهن سان حڪم ٿئي جليب حاضر آ. سبحان الله. دير ايتري ٿي، منهنجي ڪريم آقا صلي الله عليه وسلم فرمايو، چڱو صبح ٿيڻ ڏي. صبح ٿيو، منهنجي محبوب فرمايو، وڃ فلاڻي امير انصاريء ڏي، امير آ، امير انصاريء ڏي وڃ، وڃي ان کي مان مصطفيٰ جا سلام چئو، سلام چئي پوء ان کي چئجان ته پنهنجي نياڻيء جي توسان شادي ڪرائي. سبحان الله. جليبيب غريب صحابي جڏهن امير جو نالو ٻڌئين، في الحال ته لڱن مان ساهه نڪري ويو، ڪاڏي مان مسڪين، ڪاڏي هي امير، نياپو ڏيان ته ڪيئن ڏيان، پر منهنجا دوست عزيز صحابه صحابه هن، منهنجي مصطفيٰ جو ديوانو پروانو خوشيء ۾ شاديء جو ٻڌي ڀلا ڪير خوش ڪونه ٿيندو. سبحان الله. هن دور ۾ الائي ڇو نوجوانن کي ڇا ٿي ويو آ. پيء ٿو چئي شادي ڪر بابا ترس ڪا نوڪري وٺان. ابا شادي ڪر بابا مان پاڻ بي روزگار ويٺو هان. ابا عمر 32 بابا 32 سال به ڪا عمر آ ڇا ترس اڃا. اي خدا جا ٻانهؤ پوري اسلام جي تاريخ ڏسو. پوري اسلام جي تاريخ ڏسو، ڪريم مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي دربار ۾ صحابي آيو، يا رسول الله! غريب ٿي ويو هان، منهنجي حضور فرمايو، وڃي شادي ٻي ڪر. دير نه ڪئي وڃي ٻي شادي ڪيائين. ڪجهه ڏينهن کان پوء آيو، آقا! اڃا حال غريبي ٿي، حضور فرمايو، وڃ وڃي ٽين ڪر. ويو وڃي ٽين ڪيائين، منهنجا محبوب حال ته هيڻو ٿيو، وڃي چوٿين ڪر. دير نه ڪيائين، چوٿين شادي ڪندو ويو ۽ اچي مالڪ مهرباني ڪئي، ياد رکي ڇڏيو، جيڪا ايندي آ اها روزي کنيو ايندي آ. سبحان الله. پٽ ڪونهي ٻي شادي ٿو ڪيان. ڪنهن توکي چيو آهي ته پٽ ڪونهي ته تون ٻي شادي ڪر. روزي ڪانهي شادي نٿو ڪيان. ياد رکي ڇڏ اولاد الله تعالي مرد جي مقدر ۾ لکندو آهي. رزق روزي الله تعالي عورت جي نصيب ۾ لکندو آهي. انهي ڪري ڪڏهن به ان نيت سان شادي کان انڪار نه ڪر ته غريبي حال آ. تنهنجو غريبي حال آ نه جيڪا اچي ٿي خدا ان جي صدقي توکي گنج ڏئي ڇڏيندو. سبحان الله. منهنجا دوست عزيز ٿورو اها ڳالهه مڪمل ڪيان ڀلا قرآن ڳالهه اڄ قرآن کان ٻاهر ناهي ڪرڻي مونکي. سبحان الله. عجيب اسان جو نظام آ شادي ڪيائين الله تعالي هن کي نوازيو غريب هاري هيو ٺيڪيدار ٿيو وڌي ويو وڌي ويو الله عزت ڏنس هاڻي جڏهن ضلعي جي ليول تي آفيسرن سان اٿڻ ويهڻ ٿيو هاڻي دل ۾ خيال هاڻي ڳالهه دل ۾ خيال آيس هيء زال ٿوري سادڙي آ. هيء زال ٿوري سادڙي آ، پڙهيل به پوري سوري آ. منهنجي دوستي هيڏن آفيسرن سان، هاڻي ڪا ڀلي آفيسرياڻي هٿ ڪيان، جيڪا پڙهيل به هجي، وري منهنجي ليول تي به هجي. ائين آهي يا نه؟ ادا ڳالهايو، ائين آهي يا نه؟ الله اڪبر. منهنجي هڪ بي نياز رب جو قرآن ٻڌ. الله تعالي جي ذات بابرڪات جا ٻانها فعسيٰ ان تڪرهوا شيئا فڪرهتموه ٿورو آيت جو حصو ذهن ۾ نٿو اچي من حافظ ڪنهن کي اچي وڃي ان جو منڍ فڪرهتموه فعسيٰ ان تڪرهوا شيئا ويجعل الله فيه خيرا ڪثيرا. سبحان الله. مون کي ياد اچي ويو. وعاشروهن بالمعروف فإن ڪرهتموهن فعسيٰ ان تڪرهوا شيئا ويجعل الله فيه خيرا ڪثيرا. الله توکي ٻي شاديء جي به اجازت ڏني آ، ٽينء جي به ڏني آ، چوٿينء جي به ڏني آ، پر ان نيت سان نه، جنهن نيت سان تون ٿو ڪرين. هيء سادڙي آ، هيء چرڙي آ، هاڻي ڪا ڀلڙي وٺان، اها ڪا عقل واري وٺان جيڪا مون سان گڏ هلي. مزيد ڪجهه نه ٿو چوان. منهنجي بي نياز رب قرآن ڪريم ۾ فرمايو. وعاشروهن بالمعروف پنهنجي گهر وارن سان سهڻي زندگي گذاريو. پنهنجي گهر وارن سان سهڻي زندگي گذاريو. فَإِن ڪرهتموهن فَعَسَىٰ ان تڪرهوا شيئا الله ٿو فرمائي ٿي سگهي ٿو توکي پنهنجي گهر واريء جي ڪا ڳالهه سٺي نه لڳندي هجي. ٿي سگهي ٿو اها اڻ پڙهيل آ، اها ڳالهه توکي سٺي نه لڳندي هجي. ٿي سگهي ٿو اها سٺي مانڙي نه ٿي پچائي، ڳالهه توکي سٺي نه لڳندي هجي. ٿي سگهي ٿو اها رنگ جي سادڙي هجي، اها ڳالهه توکي سٺي نه لڳندي هجي. پر منهنجو رب فرمائي ٿو، اگر انهن شين کي تو بنياد بنائي شادي ڪرڻ ٿو چاهين ته منهنجو الله توکي خبردار ڪرڻ ٿو چاهي، ويجعل الله فيه خيرا ڪثيرا. سبحان الله. ٿي سگهي ٿو اهو جيڪي ڪجهه توکي گهڻو مليو آ، اها گهڻي ڀلائي رب ان جي ڪري توکي عطا ڪئي هجي. ڳالهه سمجهه ۾ اچي ٿي يا نه؟ بيشڪ ٻي شاديء جي اجازت آ. ٽين جي به اجازت آ، چوٿين جي به اجازت آ، ليڪن ان صورت ۾ نه، ان صورت ۾ جي الله توکي جواني ڏني آ، خدا توکي دولت ڏني آ، خدا توکي طاقت ڏني آ، هڪ گهر واري تنهنجي زندگيء ۾ توسان پورو نه ٿي هلي سگهي، هاڻي تو وٽ دولت به واڌو آ، تو وٽ طاقت به واڌو آ ته گناهه کان بچڻ جي لاء بهتر آهي ته تون ٻي شادي ڪر. بيشڪ. ان صورت ۾ توکي اجازت آ ۽ اهي عورتون بدنصيب عورتون هن جيڪي ان بنياد تي مرد کي شادي نه ڪرڻ ڏين ته هي جي ٻي شادي ڪندو ته دولت ورهائجي ويندي اي الله جي ٻانهي دولت ڏيڻ وارو منهنجو خود آهي توکي دولت پياري آ دولت پياري نه ڪر ان شيء کي پيارو ڪر ته تنهنجو مڙس اگر ڪو گناهه ڪري ويجهي ته ان جي آخرت جو ڇا ٿيندو. سمجهڻ جي ڪوشش ڪيو. ٻيو نمبر ان بنياد تي مرد کي شادي جي اجازت آ، ڪا بيوه عورت آ، ولر ٻچڙن جو آ، ويچاري تاتڻ ۾ تنگ آ، دنيا جو دستور آ، ائين ڪنهن کي ڏيندي ته ماڻهو الائي ڇا چوندا، ان نيت سان ته مولا مون کي سڀ ڪجهه ڏنو آ، ڇو نه ان بي سهاريء کي سهارو ڏيان، من انهي جي زندگيء جو ٻيڙو سهڻو ٿي پوي، اهڙي نيت ڪري شادي ڪر، ڏس ته منهنجو رب ڪيئن ٿو تنهنجو ٻيڙو پار فرمائي. سبحان الله. مان موٽي هلان ٽائيم ٿورڙو آ. عرض پئي ڪيم، ڪهڙي صحابيء جو رڳي نالو ٻڌايو ته مون کي پڪ ٿئي ته توهان محفل ۾ ويٺا هو. جنيد. سبحان الله جليبيب صحابي منهنجي مصطفيٰ ڪريم جو آ، اڄ منهنجي محبوب جي حڪم سان ڪاڏي ٿو وڃي؟ چئو پنهنجو رشتو پاڻ کڻي ٿو وڃي. سبحان الله. سڀ ڪنهن جو رشتو ڪنهن جو ڪير کڻي ويندو آ ڪنهن جو ڪير کڻي ويندو آ ائين آهي يا نه توکي خبر آ منهنجي سهڻي علي جو رشتو ڪير کڻي ويو هو سبحان الله خبر اٿئي اي هاء سهڻي علي جو رشتو ڪير کڻي ويو سهڻي علي جي شاپنگ ڪنهن ڪئي هئي سهڻي علي جي لاء جيڪو وليمي جو پروگرام ٿيو هو ان ۾ ڪاٺڙيون ڪٽي ڪير آيو هو؟ سهڻي عليء کي جنهن سواريء تي ويهاري واپس آندو ويو، سواريء جي مهار ڪير کڻي رهيو هو؟ سهڻي عليء جيڪو ڪڙتو پاتو هو، اهو سبي ڪير آيو هيو؟ اي مسلمان! خدا جي ذات ٿي ڄاڻي، جيڏي مهل محبوب مصطفيٰ جي دربار ۾ منهنجا دوست عزيز! شادي ڪنهن جي ٿي رهي آ؟ شادي سهڻي عليء جي سهڻي نبيء جي نياڻيء سان ٿي رهي آ. گهوٽ ڪعبي ڄائو آ ته نياڻي ڪنوار وري گنبذ خضرا جي ڄائي آ. عجيب شادي آ. جيڏي مهل ڄڃ ٿي ٿئي ته ڄڃ ڪير ٿي ٿئي؟ منهنجو مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم فرمائي ٿو، خاندان کان سوا باقي ڇهه ماڻهو هجن، ٽي مهاجر هجن، ٽي انصار هجن. ڏس ته کڻي سهڻي عليء جي ڄڃ ۾ ڪير آيو آ؟ جو ابوبڪر سهڻو آيو آ، عمر فاروق آيو آ، عثمان ذوالنورين آيو آ، طلحه آيو آ، زبير آيو آ. شادي عليء جي آ، ڌيء نبيء جي آ، ڄاڃي چار يار منهنجي محبوب مصطفيٰ جا. سبحان الله. موضوع ڪونهي ان ڪري طويل نه ٿو وڃان مان موٽان هي جليب جلبيب آ جيڪو پنهنجي شاديء جو رشتو پاڻ کڻي ويو آ جڏهن ان انصاريء سهڻي وٽ پهتو آ ان السلام عليڪم وعليڪم السلام ڪير آ نالو ٿو ٻڌائي ڪٿان آيو آ محبوب جي دربار مان بسم الله حڪم ڪر چي ٿو محبوب جا سلام کڻي آيو هان. سبحان الله. اندازو لڳائي مسلمان جڏهن مديني واري تاجدار صلي الله عليه وسلم جي ذات جا سلام پهتا ته ان انصاريء خوشيء وچان هيڏي دل ڪري منهنجي مصطفيٰ ڪريم جا سلام پنهنجي اکڙين تي رکيا. منهنجا دوست عزيز اڳي وڏا گهر ڪو نه هيا، اوطاقون الڳ ڪو نه هيون، اندر نياڻي ٻڌي خوش آ، زال ٻڌي خوش آ ته منهنجي مصطفيٰ ڪريم جا سلام آيا هن. سلام ٻڌي سڄي گهر ۾ خوشيء جي لهر ڊوڙي آئي آ. سلام موڪل ملڻ کان بعد ۾ پڇي ٿو ڀلا ڪو محبوب جو ڪم ڪار؟ چوي ٿو ها محبوب ڪم سان به موڪليو آ. ڪهڙي ڪم سان منهنجي مصطفيٰ ڪريم توکي موڪليو آ؟ اهو جليبيب ٿو چوي. اي پڇڻ وارا! منهنجي محبوب توڏي سلام ڏيڻ سان گڏ نياپو ڏنو آ ته پنهنجي اڪيليء لاڏليء نياڻيء جو رشتو مون کي ڏي ته مان ان سان شادي ڪيان. سبحان الله. پيء آ، هڪڙي نياڻي آ، دادلي نياڻي آ، ليڪن منهنجي مصطفيٰ ڪريم جو ديوانو آ. چوي ٿو، اي جلبيب ويهه. مان پنهنجي ٻچڙن سان مشورو ڪري اچان، ڇو ته نياڻيء سان به مشورو ڪرڻو آ، زال سان به مشورو ڪرڻو آ، ان ۾ برڪت هوندي آ، جنهن ۾ ابو ۽ امان به راضي، ڪنوار به راضي، پوء جيڏهون ڪيڏهون رب جي رحمت جا وسڪارا. سبحان الله. جيڪا ڏاڍ مڙسي ڪندو هئين، امان هيئن ڪر نه ته مان تو سدا واهه ۾ ٽپ ڏيان، ائين نه ڪر. بابا هيئن ڪر نه ته مان ٽرين هيٺئون پاڻ ٿو ڏيان. او نوجوان خبردار ٿي، ابي امان کان وڌيڪ تو لاء ڪوئي ٻيو سٺو نٿو سوچي سگهي. پيء اڃا گهر ۾، ڇو ته وچ ۾ پردو آ، اچي ٿو ته زال چوي ٿي، نه نه ائين ڪو نه ٿيندو، مون کي هڪڙي نياڻي آ. عورتن جي خبر اٿو؟ هڪڙي نياڻي آ، لاڏلي نياڻي آ، دادلي نياڻي آ، هي صحابي ته منهنجي محبوب جو آ، محبوب جو حڪم اکين تي، پر ائين ڪونه ٿيندو، ڇو ته هي غريب آ، الائي ڪٿي رهڻ وارو آ، نڪي گهر نڪي گهاٽ، مان نياڻي ڪيئن ڏيان؟ اهو صحابي سڳورو پنهنجي زال سان ڳالهائي ٿو پيو، نياڻيء جي ڪن تي سلام به پيا جواب به پيو، اتان آواز ٿي ڪري او منهنجا دلبر بابا، او منهنجي مٺڙي اما، ڇا تو قرآن ڪريم جي سوره احزاب جي اها آيت ڪانه پڙهي آ ڇا؟ وما ڪان لمؤمن ولا مؤمنة اذا قضي الله ورسوله امرا ان يڪون لهم الخيرة من امرهم ڇا توهان اها قرآن جي آيت ڪانه پڙهي آ ته الله ۽ ان جي رسول جي حڪم جي آڏو ايمان وارا مرد ايمان واريون عورتون زبان ڪونه کوليندا هن جان حوالي ڪري ڇڏيندا هن. سبحان الله. ڪير ٿي چوي چئو نياڻي. ڳالهه ڳالهه ڪير ٿي چوي. او مسلمان، او شادي ڪرڻ وارا، او رشتا ڪرڻ وارا، هڪڙا رشتا ڪيا ويندا آهن لحسنها، حسن جي بنياد تي، هڪڙا رشتا ڪيا ويندا آهن منهنجا دوست عزيز نسبت جي خاندان جي بنياد تي، هڪڙا رشتا ڪيا ويندا آهن لدينها، دين جي بنياد تي، دين جي بنياد کي معيار رک ڏس ته منهنجو رب ان جوڙن کي ڪامياب ڪري ٿو يا نٿو ڪري. اوڏ نياڻيء جڏهن جواب ڏنو ته او منهنجي اما، او منهنجا بابا! گهوٽ کي ڪو نه ڏٺو ٿم پر نياپي موڪلڻ واري گهوٽ کي ڏٺو ٿم. سبحان الله. او منهنجا بابا دير نه ڪر، منهنجي جان، منهنجو سرڙو کڻي محبوب مصطفيٰ جي دربار ۾ هلي پهچ، مون کي محبوب جي حوالي ڪري ڇڏ، مون کي ڪامل يقين آ پنهنجي محبوب ۽ پنهنجي ڪريم رب ۾، جيڪو مصطفيٰ جي دربار ۾ ايندو آ، رب ڪڏهن به ان کي ضايع ٿيڻ ڪو نه ڏيندو آ. اها ڪنواري نياڻي، اهو انصاري، گهر واري وٺي محبوب جي دربار ۾ آيا. محبوب انهن جي دعا فرمائي، انهن جي شادي ٿي وئي. هڪ ٻيو گهر مديني ۾ آباد ٿيو. ڳالهه لنبي آ، کٽائيندو هلان. وقت آيو، جنگ جو ميدان آ. جلبيب سهڻو به جنگ ۾ شريڪ ٿيو آ. جڏهن جنگ جو اختتام ٿيو، مديني جي تاجدار. صلّي اللّٰه عليه وسلّم جي ذات پڇيو، ڏسو ڏسو ڪهڙا ڪهڙا مان مصطفيٰ جا غلام الله جي دربار ۾ شهيد ٿي ويا آهن. صحابي ڏسي آيا يا رسول الله فلاڻو شهيد ٿي ويو آ، فلاڻو غلام شهيد ٿي ويو آ. جڏهن صحابه ٻڌائي بس ڪيو. غور ڪر منهنجي مصطفيٰ فرمايو وري وڃي ڏسي اچو وري وڃي ڏسي آيا يا رسول الله صلي الله عليه وسلم فلاڻا فلاڻا نالا ٻڌايو منهنجي مصطفيٰ ڪريم پڇيو ڏيو خبر مان مصطفيٰ جو ديوانو جلبيب ڪاٿي آ. سبحان الله. تاجدار مدينه صلّي اللّٰه عليه وسلّم جي ذات حڪم فرمايو، صحابه هاڻي خاص نالي سان ڳولڻ شروع ڪيو، ڳوليندا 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 جڏهن ڪافرن جي لاشن وٽ پهتا، ڏسن ته وچ ۾ جلبيب سهڻو شهيد ٿي ويو آ. سبحان الله. حضور نبي ڪريم عليه الصلوة والسلام جي دربار ۾ صحابه عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم محبوبن جو ديوانو شهيد ٿي ويو آ. ٻڌ ته منهنجي مصطفيٰ ڇا فرمايو. منهنجي آقا فرمايو، او مان مصطفيٰ جا صحابيو! 60 ڪافرن کي جهنم رسيد ڪرڻ کان پوء جلبيب به الله جي راهه ۾ قربان ٿي ويو آ. ڇا منهنجي مصطفيٰ فرمايو، کول امام مسلم کي. کول امام مسلم کي، منهنجي صحابه جيڪي جنگ ۾ لڙي رهيا آهن، انهن کي خبر ئي ڪانهي ڪه ته جلبيب ڪاڏي ويو. منهنجو مصطفيٰ ٻڌائي رهيو آهي ته هن منهنجي ديواني 60 ڪافرن کي جهنم رسيد ڪيو آهي، بعد ۾ هن جي جان الله جي راهه ۾ قربان ٿي آهي. منهنجي مصطفيٰ کان ڪوئي غلام ڳجهو ڪونهي ڪو. ڳالهه ڳالهه ڪوئي غلام ڳجهو ناهي. پوء هي ادو غلام قادر منهنجي محبوبن کان ڳجهو آهي ڇا؟ ادو ارشاد احمد ڳجهو آ جا بلڪل ڳجهو ڪونهي ڪو سڄو معاملو هي دل جو آ ڇا جو معاملو آ ڳالهاء ڇا جو آ دل جو آ. منهنجو مصطفيٰ پري به ڪونهي منهنجو مصطفيٰ ويجهو به ڪونهي سبحان الله. ياد رکي ڇڏجان پري انهن کان ڪونهي جن جي اندر ۾ عشق جو ذرڙو موجود آ ويجهو انهن کي ڪونهي جن جي دل ۾ محبت جي گنجائش موجود ناهي نه ڪهين سي. دور هي منزلين نا ڪوئي قريب ڪي بات هي اري جسي چاهي اسي ڪو نواز the يه در حبيب ڪي بات هي. مين برون سي لاک برا سهي مگر ان سي هي ميرا واسطه ميري لاج رک لو ميري خدا يه تيري حبيب ڪي بات هي نه ڪهين سي دور هي منزل نه ڪوئي قريب ڪي بات هي. نڪي پري جي ڳالهه آ نڪي ڳالهه آ نڪي ويجهي جي ڳالهه آ، ڳالهه سڄي دل جي آ، اگر دل جو ڪنيڪشن آهي ته پو ڳالهه پري ۽ ويجهو جي آهي ئي ڪانه ڪا، جي تار تنهنجي ملي پئي آ ته پو گرڊ اسٽيشن ڀريا سٽيء ۾ آ يا سکر ۾ آ پرواهه ناهي بلب تنهنجا ٻرندا، پر جيڪڏهن تنهنجي تار ڳنڍيل ئي ڪانهي پوء گرڊ اسٽيشن ڀلي تنهنجي گهر جي ٻاهرئون هجي، بلب تنهنجا اونداهيء ۾ ئي رهندا. ان ڪري هي جيڪو ڪنيڪشن آ منهنجا دوست عزيز، ان ڪنيڪشن کي بحال رک. اڃا چئين ته سادي سنڌيء ۾ چئي ٻڌايئين، هي پورو تنهنجو جسم آهي ڇا آهي؟ ڳالهه ڳالهه ڇا آهي؟ پورو جسم. هي اڄڪلهه موبائل جو دور آ نه، موبائل هٿ ۾ کڻندو آ نه، هڪڙي 50,000 جي موبائل، هڪڙي 500 جي موبائل. سم ٻنهي ۾ پوندي آ جواب ڏي. بيشڪ. ٻنهي ۾ سم پوندي آ. 50,000 جي موبائل ۾ سم وجهه انڊيا جي ۽ 500 جي موبائل ۾ سم وجهه پاڪستان جي. ٻڌاء سگنل ڪهڙي ۾ ايندا ڳالهاء. ڳالهايو سگنل ڪهڙي ۾ ايندا 50,000 واري ۾ يا 500 واري ۾. 500 واريء ۾، حالانڪه هوء 50,000 واري موبائل آ، هوء 500 جي آ. ٻنهي ۾ پيون به سمون هن، پر هڪڙيء ۾ سنگل جيڪا سادڙي پنجين سين جي ان ۾ سگنل آيا، 50,000 واريء ۾ ڪجهه ئي ڪونهي ڪو. سوال ٿيو ته ڇو؟ جواب مليو، جيڪا 50,000 جي موبائل ۾ نه سم وڌي ٿئي، ان جو هتي ٽاور ئي ڪونهي ڪو، ڪنيڪشن ئي ڪونهي ڪو، اها رجسٽرڊ ئي ڪانهي ڪا، جيڪا رجسٽرڊ ٿيل ئي ڪانهي ڪا، حڪومت پاڪستان وٽ. وٽ ان جو ڪنيڪشن وري ڪٿئون ايندو؟ ۽ هي آهي ته پنجين سين جي موبائل پر جيڪا سم وڌي ٿئي نه ان سم جو ٽاور سان ڪنيڪشن ڳنڍيو پيو آ اها حڪومت پاڪستان وٽ رجسٽرڊ آ پو 500 جي موبائل تي بس نمبر ملائي السلام عليڪم چئو ته ڪال سڌي مديني پهچندي نه پهچندي جواب ڏي. هوڏانهن 50,000 جي موبائل آ سڄو ڏينهن ويٺو نمبر ملائي ڪجهه ڪونه ٿيندو ڇو جو ان ۾ سم ئي اهڙي پيل آ جنهن جو ڪنيڪشن آهي ئي ڪونه ڪو اي الله جا ٻانها هي تنهنجو جسم موبائل جي مثل آ. هي تنهنجو جسم ڳالهه ڳالهاء ڇا جي مثل آ؟ موبائل جي مثل آ. هي جيڪا دل ۾ دل ڪيتڙي هيتڙي جسم وڏو دل هيتڙي سم ننڍڙي هوندي آ نه موبائل وڏي اها جيڪا تنهنجي دل آ اها سم آ اگر اها سم محبوب مديني واري مير جي درود سان تنهنجو ڪنيڪشن ڳنڍيل آ خدا جي ذڪر سان تنهنجي دل آباد آ ته پوء جيڏي مھل اکڙيون ٻوٽيندين ڪونه، دانهن ڪندين ڪونه ته منهنجو مصطفيٰ جيء جيء چو توکي چوندو. پر جيڪڏهن تنهنجو جسم ته ماشاء الله ڀلڙو آ، ڀلڙو آ، صفا ڀلڙو آ، پر جيڪڏهن اها تنهنجي دل محبوب جي محبت کان خالي آ ته ويٺو نمبر ملاء ڪجهه ڪونه ٿيندو. پوء مجبور ٿي چوندين ته سم ۾ ڪجهه ڪونهي ڪو، سم ۾ آهي، تنهنجي ڪنيڪشن جو مسئلو آ، ڪنيڪشن ملاء ته دوري آهي ئي ڪانه. سبحان الله. ڳالهه اچي وئي سمجهه ۾ يا ڪانهي؟ مان قرآن ڪريم تي پوئتي موٽي اچان، مون کي الله جو سهڻو قرآن ڪريم تلاوت ڪرڻو آ، ڇو ته منهنجا دوست عزيز جيڪا مان آيت ڪريمه جو حصو تلاوت ڪيو، الله تعالي فرمايو واجعل لنا من لدنک وليا. واجعل لنا من لدنک نصيرا. سبحان الله. اها دعا ڪنهن گهري آ؟ اچو توهان کي ٻڌايان اها دعا ڪنهن گهري آ؟ چئو منهنجي مصطفيٰ جي صحابه گهري آ. ڪنهن گهري آ؟ ڳالها ڳالها ڪنهن گهري آ؟ منهنجي محبوب جي صحابه اها دل دعا گهري آ. ڪڏهن گهري آ؟ چئو هجرت مڪي کان بعد ۾ گهري آ. تاجدار مدينه صلي الله عليه وسلم جي ذات جڏهن مڪي کان هجرت ڪري مديني طيبه اچن ٿا، پويان مڪي وارن صحابه جي مٿان ظلمن جا پهاڙ ٽٽن ٿا، مشرڪين مڪه، ڪفار مڪه منهنجي ڪريم آقا جي غلامن سان، الله جي صالح ٻانهڙن سان ظلم جي انتها ٿا ڪن، سبب ڪهڙو آ جو منهنجي مصطفيٰ جي غلامي انهن قبول ڪئي آ. الله جي وحدانيت جو اقرار ڪيو آ، رسول الله صلي الله عليه وسلم جي رسالت جو اقرار ڪيو آ. مشرڪين مڪه، ڪفار مڪه جڏهن ظلم جا پهاڙ ٽوڙيا، ان صحابه ڪنهن کان دعا گهري جواب ڏيو. ڳالهاء ڪنهن کان دعا گهريائون؟ ڇو ڏاڍيان نٿا ڳالهايو؟ هن علائقي جا ماڻهو ته ڏاڍا اڄ ڀلا ڍرا ڍرا تان جي ڍرائي سمجهه ۾ نٿي اچي مون کي. ڏيپار جن وارن جو ڪم ها علي محمد سچ ٿو چوي ڏيپار جن وارو هتي هتي ته ڪونه هوندا ڏيپار جن پر اڄ هتي ڍرائي مون کي سمجهه ۾ نٿي اچي. هلو تهان ڀلي ڍرا پر مان ڍرو نه آهيان. ڳالهه سنگت ۾ سڌي توجه ڪر منهنجا دوست اها دعا ڪنهن گهري چئو منهنجي محبوب جي صحابه. ڪنهن گهري، نه ڳالهائيندو وڌندس ڪونه ڪنهن گهري، حضور جي صحابه دعا گهري، ڪهڙي دعا گهري، ڪاٿي دعا گهري، چئو مڪي پاڪ جي اندر اتي ڪعبو موجود آهي يا ناهي جواب ڏي. ڪعبو موجود آ، ڪعبو موجود آ، هتان لکين رپيا خرچ ڪري ڪعبي جي غلاف ۾ هٿڙا وجهي دعا ڪندا هئون مولا هن ڪعبي جي غلاف جي صدقي گناهه معاف فرما. الله جي دربار ۾ دعا گهرندا هون. هتان کان وڃڻ واري کي حاجي ٻڌائيندا هن، جڏهن ڪعبي تي نظر پوئي ته اکيون ڇنڀجان، ڇو؟ جيستائين اک نه ڇنڀيندين دعائون گهرندو وڃ قبول ٿينديون. مان توکان شارٽ ۾ سوال ٿو ڪيان، ڪعبو ڇا جو ٺهيل آ؟ چئو ڀتين جو سرن جو ٺهيل آ. ڪعبي جي مٿان ڪپڙو آيل آ، آيل آ. ڪيترائي دفعا ڪعبو ڊٿو آ وري ٺهيل آ. هي اهو ئي ڪعبو ناهي جيڪو ابراهيم عليه السلام هٿ سان ٺاهيو هو. جاء اها ئي آ مگر هي ڪعبو تبديل ٿيندو رهيو آ. منهنجا دوست ڪرندو رهيو آ وري ٺهندو رهيو آ ليڪن جاء اها ئي آ. جاء جي ڪري ان ڪعبي جي الله ايتري عزت ڪري ڇڏي آ جو تنهنجي نگاهه پوي ته تيستائين نگاهه پري نه ٿو ڪرين، دل چوي ٿي جيستائين نگاهه پيل هوندي دعا قبول ٿيندي، جڏهن ڪعبي تي نگاهه پوڻ سان دعا رد ڪانه ٿيندي آ ته ٻڌاء جڏهن ڪعبي جي ڪعبي جي مٿان نگاهه پوندي ته دعا انهن جي رد ڪيئن ٿيندي آ. عزيزان من، صحابه دعا گهري، ڪعبي ۾ رهڻ وارن، مڪي ۾ رهڻ وارن، جتي ڪعبو به موجود آ، مقام ابراهيم به موجود آ، صفا مروه به موجود آ، آب زمزم به موجود آ، حطيم به موجود آ، غلاف ڪعبه به موجود آ، حجر اسود به موجود آ، ان صحابه دعا گهري، او اسان جا پروردگار! واجعل لنا من لدنک وليا او منهنجا مولا پنهنجي طرف کان اسان جي لاء ڪو مددگار موڪل، ڪو ولي موڪل، واجعل لنا من لدنک نصيرا. مديني جي مير صلّي اللّٰه عليه وسلّم جي غلامن دعا گهري، مولا! اسان جي لا، اسان جي لا، اسان جي لا ڪو سنڀاليندڙ موڪل، ڪو وارث موڪل، ڪو ولي موڪل، مولا! اسان جي لا مددگار موڪل. مڪي جي سرزمين تي ڪعبي جي هوندي ولي جي نالي سان محبوب مصطفيٰ جي غلامن صحابن دعا گهري آ، دعا گهرڻ جي طاقت رب ڏني آ، قرآن ڪريم جي سورت ۾ نازل رب فرمائي آ، ڇا جي ڪري ڪائنات کي خبر پوي، او ڪائنات وارؤ! جنهن جي مٿان ولي جو نالو پيو آ، يقيناً اهو جي ولي آهي ته مان رب ان سان ايترو پيار ڪندو هان جو منهنجا صحابه به ان جي لا دعائون گهرندا هن. ڳالهه کي اڃا وڌائيندم، ڇو ته اڃا ڳالهه مڪمل طور کلي ناهي. ٿورڙو اڳتي وڌي هلو، دربار مصطفيٰ ۾ اچون صلّي اللّٰه عليه واٰله وسلّم. مان توهان کان ٿو پڇان، تمام انبياء شان وارا چئو آهن، ليڪن منهنجي مصطفيٰ جي برابر حضور نبي ڪريم عليه الصلوة والسلام جي درڙي جا صحابي، منهنجي محبوب مصطفيٰ جا سوا لک صحابي گهڻا؟ ڳالهه ڳالهه گهڻا؟ هڪڙي ڳالهه چوان؟ چوان ڳالهه؟ پوء توکي نعرو هڻڻو پوندو ته پنج نعرا پنجتني سوا لک نعرا. چوڻو پوندو سوا لک نعرا. خبر اٿئي اهو سوا لک جو نالو ڇو آ؟ کوليان راز يڪو نه کوليندم، فقط ايترو کوليندم ان ڪري جو جڏهن منهنجي مديني جي تاجدار صلّي اللّٰه عليه واٰله وسلّم حج تان موٽيا، غدير خم جي مقام تي اتي سوا لک صحابي موجود هيا، سوا لک صحابين جي سامهون منهنجي محبوب مصطفيٰ دلبر علي کي سڏڙو ڪري ٻانهن ۾ هٿ وجهي ڪري ٻانهن مٿي لوڏي ڪري اعلان ڪيو، من ڪنت مولا فهذا علي مولا، ڪنهن جي سامهون چئو سوا لک صحابه جي سامهون. سبحان الله. ان ڪري سوا لک صحابه جي نسبت آ منهنجي سهڻي علي جي نعري سان. وقت هجي ها ته اڃا توکي ٻڌايان ها. محبوب ائين چئي بس ڪيو ته سهڻي امير عمر اٿي ڪهڙو اعلان ڪيو. واه امير عمر تنهنجي نام تان آئي لو يو امير عمر سهڻا تنهنجي نام تان قربان وڃان. ان ڪري ته منهنجي مصطفيٰ فرمايو ته منهنجو عمر جنهن گليء سان ايندو آ ته شيطان گلي ڇڏي ڀڄي ويندو آ. بيشڪ. ياد رکي ڇڏجان. بهرحال موضوع کي چينج نه ٿو ڪرڻ چاهيان، موٽي ساڳي جڳهه تي اچان. منهنجي محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم سهڻي علي جو هٿ مٿي ڪيو. صحابه سوا لک هيا. امير عمر وڌي ڪري گوڏڙا هيٺ ڪري منهنجي محبوب جي آڏو عرض ڪيو، محبوب! هي علي مان عمر جو به ولي آ، ڪل مؤمن قيامت تائين اچڻ واري هر مؤمن جو به ولي آ. اهو اعلان ڪنهن ڪيو؟ جواب ڏي چئو سهڻي عمر بن خطاب رضي الله تعالٰي عنه اعلان ڪيو. هاڻي منهنجا دوست عزيز دربار مصطفيٰ ۾ هل، منهنجي مديني جي تاجدار سهڻي عمر کي فرمايو، سهڻي علي کي فرمايو، اي ادا علي جي منهنجا آقا، اي عمر جي منهنجا دلبر، مان مصطفيٰ هي ڪڙتو ڏئي ٿو وڃان، مان مصطفيٰ هي ڪڙتو هي ڪڙتو ڏئي ٿو وڃان، سلام به ڏئي ٿو وڃان، ليڪن سلام به امانت، هي ڪڙتو به امانت. اي عمر بن خطاب! دنيا جي اندر تنهنجو نعرو هوندو، فتوحات ڪرڻ وارو خدا توکي بنائيندو، دنيا سڄي تنهنجي نالي کان ڏڪندي، ڪفار تنهنجي نالي کي ٻڌي ڏڪندا، قيس و ڪسريٰ جا ڪنگرا ڪري پوندا، پر مان مصطفيٰ توکي ٿو فرمايان، ڇو ته هي منهنجو علي اهو آ، جنهن خيبر جي قلعي کي هڪڙي ٺوڪر سان ڪيرائڻ وارو آ. عليء جو نالو مان مصطفيٰ جي هوندي ئي مشهور آ. اي عمر تنهنجي فتوحات مشهور ٿيندي. توهان ٻئي ڄڻا مان مصطفيٰ جو ڪڙتو کڻي ان مان مصطفيٰ جي غلام ڏي وڃجو، جيڪو ڪڏهن آيو به ڪونهي ڪو، ان ڏي وڃي چئجو ته منهنجو محبوب توکي سلام به ڏي پيو، هي ڪڙتو به ڏنو آ، منهنجي مصطفيٰ جو نياپو ٿئي ته منهنجي امت جي لا دعا گهر. نعري تڪبير نعري رسالت نعري حيدري نعري پير جماعت اهل سنت زنده باد. پنج ٿي ويا، ٽي پهري جي نماز پڙهڻي آ پر هن ڳالهه کي پورو ڪندم ڇو ته ٽائيم اهڙي تي پروگرام ٿي ويو آ جو آچر هجي هن ته ڪي ٻه اڍائي ڪلاڪ ٺڪاء نڪرن ها. آهي ٺڪاء مان مراد خبر اٿو مان اسان اهي سکڻا فير ڪرڻ ڄاڻندا ئي ڪونه هون. الحمدلله جيڪا ڳالهه ڪندا هون الله جا لک احسان آهن اٿينٽڪ مستند ڳالهه هوندي آ. مديني جي تاجدار جا ٻئي سهڻا صحابي ڪير؟ عمر بن خطاب، علي المرتضيٰ شير خدا. مان توهان کان ٿو پڇان جڏهن امير المؤمنين جو نعرو دنيا ۾ مشهور آ، حڪومت منهنجي سهڻي امير عمر جي موجود آ، مڪي جي سرزمين آ، ڪعبة الله جي سرزمين آ، حج جو موقعو آ، اڄ عمر بن خطاب اعلان ٿو ڪري ڏيو خبر يمن وارا ڪير هن؟ ان يمن ڏي منهنجو مصطفيٰ ڪريم نهاري پنهنجا بٽڻ کولي ۽ ائين جو ساهه کنيو ته صحابه عرض ڪيو محبوب اڄ ڪيڏو ٿڌڙي هير پئي لڳي. منهنجي مصطفيٰ ڪريم فرمايو يمن مان مان مصطفيٰ کي رحمان و رحيم جي قرب جي خوشبو اچي رهي آهي. يا رسول الله! اي ڪير خوش نصيب آ جيڪو يمن ۾ ويٺو آ، خوشبو منهنجو مصطفيٰ هتي کنڊريڙي رهيو آ. منهنجا محبوب اهو آيو ڪونهي ڇا؟ حضور فرمايو نه. صحابه ٿا چون محبوب سلمان فارس مان اچي ويو. بلال حبش مان اچي ويو، صهيب روم مان اچي ويو، يا رسول الله صلي الله عليڪ وسلم يمن ته هي وک پنڌ جي آ، منهنجي مصطفيٰ ڪريم فرمايو، جيجل امڙ جي خدمت ۾ هوندو آ، ان ڪري ٽئم نه مليو اٿس، مان مصطفيٰ ان سان پيار ڪندو هان. سبحان الله. ڪنهن جي خدمت ۾؟ ڳالهه ڳالهه ڪنهن جي خدمت ۾؟ جيجل امڙ جي خدمت ۾ رهڻ وارو آ، جيجل امڙ جي خدمت ڪندو آ، ويٺو ته يمن ۾ آ، مان مصطفيٰ پيار ڪري اعلان ڪري رهيو آ، وقت مختصر آ منهنجا دوست، منهنجي ڪريم مصطفيٰ صلي الله عليه وسلم ان جا پار پتا ٻڌايا، ان جون نشانيون ٻڌايون، ڪنهن جون نشانيون؟ تمام علماء کان پڇي ڏس جهڙي به مرتبي فڪر جا هن، ڪوئي انڪار نه ڪندو. ان شخص جون نشانيون ٻڌايو جيڪو ويٺو ته يمن ۾ آ، نشانيون منهنجو مصطفيٰ مڪي ۾ ٻڌائي رهيو آ ته مان ڇو نه چوان ته منهنجي محبوب مصطفيٰ کان اهو پري ناهي جيڪو دل جو ڪنيڪشن منهنجي محبوب سان ڳنڍيو ويٺو آ. عزيزان من ڪاٿي صحابي، هزارين ولي گڏجن، هزارين غوث گڏجن، هزارين قطب گڏجن، هزارين ابدال گڏجن، چئو هڪ ولي جي برابر نٿا ٿي ڳالهه ڳالهه هڪ ولي جي برابر سڀئي صحابه گڏجن، ابوبڪر، عمر، عثمان، علي جي برابر چئو چئو ڇا جي ڪري جو منهنجي ڪريم مصطفيٰ انهن کي يار بنايو آ. سبحان الله. عزيزن من ته اهي صحابي رسول سهڻو عمر فاروق منهنجو سهڻو علي المرتضيٰ منهنجي مصطفيٰ ڪريم جي حڪم سان ڪاڏي ويا جو ان شخص ڏي جنهن جو نالو اويس آ. سبحان الله. ڳالهه ڇا نالو آ؟ اويس. جنهن جو نالو اويس آ ڪرن جي رهڻ وارو آ منهنجي مصطفيٰ جو پيارو آ جيجل امڙ جي خدمت ۾ رهڻ وارو آ منهنجي مصطفيٰ ٻڌايو ڪنهن کي چئو پنهنجي ابوبڪر کي، پنهنجي عمر کي، پنهنجي عثمان، پنهنجي طلحه، پنهنجي زبير، شير خدا کي ٻڌايو ته ڪنهن جا وارڙا ته کنڊڙيل هوندا هن، ڪپڙا ته ميرڙا هوندا هن، حال ته سادڙو هوندو آ، گڏ ماني کائڻ لا به ڪير تيار ڪو نه هوندو آ، پر منهنجي مصطفيٰ فرمايو، اهو رب جو ايترو ته پيارو آ، جو هٿڙا کڻندو آ ته منهنجو خدا ڪڏهن به ان جا هٿ خالي ڪو نه موٽائيندو آ. سبحان الله. ٽائيم هجي هان کوليان هان ته مڪي ۾ ويهي ڪري منهنجو مصطفيٰ ٿو ٻڌائي ته ان جا هٿ رب خالي ڪو نه ٿو موٽائي معنيٰ دعا ان جي هوندي آ وسيلو مصطفيٰ جو هوندو. سبحان الله. خبر وار اهو هوندو آ جيڪو نياپو پهچائڻ وارو هوندو آ. وقت ڪونهي ڪو منهنجا دوست مان اڳتي وڌڻ جي ڪوشش ڪيان. جڏهن شير خدا علي المرتضيٰ ڪرم الله وجهه الڪريم سهڻي عمر بن خطاب حج جي موقعي تي اعلان ڪيو يمن وارا ڪهڙا هن؟ اٿي پيا. توهان ۾ قرن قبيلي وارا ڪهڙا هن؟ چند ڄڻا اٿي پيا. ڏيو خبر توهان ۾ اويس نالي ڪير آ؟ ڪهڙو نالو سهڻي عمر بن خطاب ورتو؟ جواب ڏي. اي اهو عمر بن خطاب جنهن جي عدل جا، جنهن جي عدل جا، جنهن جي حڪمراني جا، جنهن جي انصاف جا قصا ڪهاڻيون نه پر حقيقتون دنيا جي آڏو ائين آشڪار هن جو دنيا جي حڪمرانن کي شرم سان منهنجا دوست زمين دوز ٿيڻ گهرجي. عمر بن خطاب وقت جو بادشاهه هئا، دنيا ان جي نالي کان ڏڪي رهي آ، اڄ بيت المقدس وارن دعوت ڪئي آ، عمر بن خطاب جي مديني مان هڪڙي ڏاچي ڪاهيندو آ. هتان رڳي ڪنهن وزير جو نوڪر ٿو نڪري، 11 گاڏيون گڏ ڪري ٿو نڪري، هڪڙي ڏاچي ڪاهيندو آ، غلام ڪارڙو منهنجا دوست عزيز گڏ کڻندو آ، مديني مان نڪرندو آ، عمر بن خطاب غلام کي چوندو آ، سفر ۾ جيترو ٽئم مان ڏاچيء تي، تون پيادل، وري اوترو ٽئم تون ڏاچيء تي مان پيادل هلندس. عمر بن خطاب رضي الله تعالٰي عنه ائين سفر ڪندا ٿا وڃن، عجيب اتفاق آ، جڏهن يروشلم ويجهو آيو آ ته غلام جي چڙهڻ جو وارو آيو آ، وقت جي امير المؤمنين جي مهار وٺڻ جو وارو آيو آ، پاڻ لهي مهار ورتئون، غلام عرض ڪيو ته منهنجا سائين يروشلم سامهون آ، ماڻهو انتظار ۾ بيٺا هن، ماڻهو ديدار لا ديوانا هن، مان غلام آهيان، توهان آقا هو، توهان هيٺ هجو مان مٿي هجان، اها ڳالهه مناسب ڪانهي، دنيا ڇا چوندي؟ عمر بن خطاب پوئتي مديني ڏي نهاري چيو، اي منهنجا غلام! تون ٿو چوين ته دنيا ڇا چوندي؟ مان ٿو چوان جي مان انصاف نه ڪندس ته سامهون منهنجو مصطفيٰ ڏسي رهيو آ، اهو ڇا چوندو؟ عزيزان من عمر بن خطاب مهار وٺيو ٿو وڃي، وقت جو گورنر استقبال ۾ آ، ماڻهو نهاري حيرت ۾، جيڪو اٺ تي ويٺو آ يقيناً اهو ئي آقا آهي، اهڙو رنگ جو ڪارڙو آقا نالو ته ڪيڏو وڏو آ عمر بن خطاب جو، قيس و ڪسريٰ جا ڪنگرا ٽٽي ويا، اهو رنگ جو ڪارو چپ ٿلڙا، اهو آ عمر بن خطاب؟ ته وقت جي گورنر چيو ته نه نه اهو عمر بن خطاب ناهي پر جيڪو مهار وٺيو ٿو اچي، ڇو ته هنن چيو ان بادشاهه کان ته اهو غلام ته ڏس ڪيڏو چوڏهين جو چنڊ آ. گورنر چيو ته جيڪو مٿي ويٺل آ اهو غلام آ، جنهن جي هٿ ۾ مهار آ اهو امير المؤمنين آ. ته جڏهن دشمنان اسلام ٻڌو ته انهن جي ڏندي آڱريون اچي ويون ته جنهن جا غلام اهڙا عادل هن ته اهو مصطفيٰ ڇا هوندو. سبحان الله. دين تنهنجي ڪريڪٽر سان بنيو آ، پنهنجي ڪريڪٽر کي گڊ ڪر. بهرحال ٽائيم وڃي ٿو زوريء چڙهندو، مان وڃان ٿو اڳتي نڪرندو. عزيزان من شير خدا ۽ سهڻو عمر بن خطاب، عمر بن خطاب پڇيو ته اويس نالي ڪير آ؟ ڪرڻ وارن چيو اسان ۾ ته ڪير ڪونهي، ها هڪڙو اسان جو چرياٽ ڇوڪرو آ. چرياڻا! خاص اهڙو عقل وارو ڪونهي، ايڏهون جبلن ۾ ڏاچون چاري رهيو آ، اڄ به ڏاچن سان موجود آ، وار کنڊڙيل اٿس، ائين سوادڙو اڄ جي لفظن ۾ چوان ته مولائي خيال جو ماڻهو آ، ائين پنهنجي منهن سان هوندو آ. عمر بن خطاب نهاري چيو، توهان کي ڪهڙي خبر ته منهنجي مصطفيٰ ان سان ڪيڏو پيار ڪيو آ. سبحان الله. اڄ وقت جو بادشاهه مڪو ڇڏيندو آ، فاتح خيبر علي المرتضيٰ شير خدا به گڏ ويندو آ، ان سان ملڻ لا ڪاڏي ٿا وڃن؟ ڳالهاء ڳالهاء. علي جو نالو ٻڌي پوء به سبحان الله. ڏک ٿو ٿئي نه مان کي ائين ته نه ڪر. هو جنهن جو مولا علي سان پيار اهو هٿ مٿي ڪري. ماشاءالله ويٺا به سڀئي مجاهد هو. هو جنهن جو چئن يارن سان پيار اهو هٿ مٿي ڪري. جنهن جو پنجتن پاڪ سان پيار اهو هٿ مٿي ڪري. جنهن جو يارهين وارو آ يار اهو هٿ مٿي ڪري. ڇو ته ٽڪيٽ جنت جي حيدر آ ڏيندو، پنهنجي هٿن سان پاڻ ونڊيندو. جيڪو ان جنت وڃڻ لاء تيار اهو هٿ مٿي ڪري. جنهن جو مولا علي سان پيار اهو هٿ مٿي ڪري. جنهن جو چئن يارن سان پيار اهو هٿ مٿي ڪري. ماشاءالله سڀئي منهنجي ڪريم آقا جا ديوانا مستانا ويٺا هو. سهڻو عمر بن خطاب علي المرتضيٰ شير خدا منهنجي محبوب جو ڪڙتو کڻي جهنگل ۾ پهتا. اچن ته ڏاچون چرن ٿيون پيون. ڏاچن کي سنڀالڻ جي لاء ملائڪ بيٺا هن. اويس سجدن ۾ يار سان جهونگار ڪري رهيو آ. سبحان الله. ٿي ته ڏس نه مالڪ جو مزو ته پوء ڏس نه. عزيزان من وقت ڪونهي اندر ڦاٽي ٿو ته الائي ڇا چوڻ ٿو چاهيان نماز ٿي وڃي مجبور هيئن ڪرڻو ٿو پوي مون کي ڍڪ ڀرڻا ٿا پون او منهنجا مٺڙا ڀاء سهڻي امير المؤمنين عمر بن خطاب سهڻي علي المرتضيٰ شير خدا ڪرم الله وجهه الڪريم جي پيرڙن جو آواز ٿو ٻڌي آواز ٻڌي ڪري السلام عليڪم ورحمة الله سلام ورائي نماز مان فارغ ٿو ٿئي سلام دعا ٿئي ٿي جڏهن خبر ٿي پوي هي امير المؤمنين عمر بن خطاب آ، هي علي المرتضيٰ شير خدا حسنين ڪريمين جو بابو آ، اندازو لڳا جيڪو مصطفيٰ جو ديوانو آ محبوب جي عاشقن کي ڏسي ان وقت ان جو حال ڇا ٿيو هوندو. سبحان الله. پر جنهن وقت ۾ امير المؤمنين عمر بن خطاب چيو او سهڻا علي احوال ڏي، سهڻي علي چيو ته نه اي امير المؤمنين توهان احوال ڏيو، اڄ عمر بن خطاب چوي ٿو محبوب جي حڪم سان آيا هون، محبوب جا سلام کڻي آيا هون، توجه ته ڪر او ولين کان منهن موڙڻ وارا، محبوب جا سلام کڻي آيا هون، محبوب جو ڪڙتو کڻي آيا هون، محبوب جو نياپو کڻي آيا هون، محبوب نياپو ڏنو اٿئي، اڄ هي ڪڙتو وٺ پائي منهنجي مصطفيٰ جي امت جي بخشش جي لا دعا گهر. سبحان الله. صحابي، صحابي ڪنهن ڏي آيا؟ وليء ڏي موڪلڻ وارو ڪير آ؟ چيو امام الانبياء. موڪليو ڇا جي لا؟ چئجوس ته منهنجي امت لا. دعا گهري. ڳالهاء. دعا گهري. پوء منهنجو مصطفيٰ پنهنجي صحابه کي موڪلي ته وڃي چئوس ته منهنجي امت لا دعا گهري. پوء تون اسان جو هلي سڄڻ سائين کان دعا گهرايون ته ڏوهه ڪيوسين؟ بيشڪ. جواب ڏي. بيشڪ. ڪوئي ڪنهن جو مريد آ، ڪو سائين مشورن واري سائين جو مريد آ، ڪو سائين ڪرونڊيء واري جوان جو مريد آ، جيڪو جنهن جو به مريد آ، جيڪڏهن ڪنهن ڪامل وٽ وڃي دعا گهرائيندو آ ته هو الله جا ٻانها اهو ڏوهه جو ڪم نه ٿو ڪري، چئو ته صحابه جي سنت ادا ڪري رهيو آ. اولياء الله کان دعا گهرائڻ پوري اسلام جي تاريخ رک آڏو. ڇا عمر بن خطاب علي المرتضيٰ نه ويا؟ ڳالهه کوٽايان. ان جوان ڇا ڪيو؟ ڪڙتو هٿ ۾ کڻي زارو قطار روئندو آ. پائيندو ناهي. ان ڪڙتي کي هٿڙن ۾ کڻي سيني سان لائي روئندو آ. دعا گهرندو آ. او منهنجا مولا! اڄ منهنجي مصطفيٰ ڪريم جي هن ڪڙتي جو واسطو اٿئي منهنجي محبوب جي امت کي معاف فرماء. اعلان ٿيندو آ هيتري امت معاف ٿي، او منهنجا مولا! اڄ امام الانبياء جي جسم کي لڳل پاڪ ڪڙدو تنهنجي غلام وٽ موجود آ، ٻانهي وٽ موجود آ، مولا! محبوب جي ڪڙتي جي صدقي معاف فرماء. جيڏي مهل اعلان خداوندي ٿيندو آ، غيبي آواز ايندو آ، اي اويس! تنهنجي ڪريم رب، تنهنجي ڪريم رب، ربيعه ۽ ٻيو مضر قبيلي جون ان وقت ۾ مشهور ٻڪريون هيون، جيڪي گهڻن گهاٽن وارن سان مشهور هيون، جيتريون ربيعه ۽ مضر قبيلي جون ٻڪريون، انهن جي پٺيء تي جيترا وار، اڄ رب تنهنجي دعا جي صدقي ايترا حضور جا امتي معاف ڪري ڇڏيا. سبحان الله. ٽائيم کٽي ويو ڳالهه کي تي مڪنديء کي مڪايان جواب ڏي مسلمان اولياء الله ڏي وڃڻ ڪنهن جي سنت آ جواب ڏي جواب ڏي نه ڇو ته اويس قرني صحابي رسول ته ناهي نه صحابي ان کي چئبو آ جيڪو هنن اکڙين سان هن جسم سان منهنجي محبوب مصطفيٰ جو ديدار ڪري. چيو صحابي ته ناهي پر مقام رب ان کي اهو ڏنو جو ويٺو ته يمن ۾ هيو منهنجو مصطفيٰ خوشبو ڪري ڳالهه پيو ڪري. ان کي مقام مليو ڪٿان بيس ڇاهي؟ چيو ته جيجل امڙ جي خدمت ۾ رهيو. رڪاوٽ ڪهڙي هئي حضور ڏي اچڻ جي؟ جواب ڏي، حضور ڏي اچڻ جي رڪاوٽ ڪهڙي هئي؟ جيجل امڙ جي خدمت. حضور جي دربار ۾ صحابي به آيو آهي، يا رسول الله! جهاد تي هلڻ ٿو چاهيان. منهنجي مصطفيٰ پڇيو، ڏي خبر ابو امان جيئرا اٿئي؟ ها منهنجا آقا. وڃ وڃي ابي امان جي خدمت ڪر، رب توکي جهاد جو ثواب ڏئي ڇڏيندو. سبحان الله. نوجوانو! ابي امان جي خدمت ڪيو، اولياء الله سان صحبت رکو، اولياء الله سان، ها اولياء الله وري جملو ٿو چوان اولياء الله، اولياء الله معنيٰ الله جا محبوب ٻانها، الله جا دوست ٻانها، ڪير هن؟ انما وليڪم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة، صحابه به منهنجي مصطفيٰ جا ولي الله ٿئي، تابعي به منهنجي مصطفيٰ جا ولي الله ٿئي، تبع تابعي به منهنجي مصطفيٰ جا ولي الله ٿئي. هن دور جي اندر پيرن جو پير محي الدين مير غوث الاعظم عبدالقادر جيلاني جي فيض سان هن پر دجالي دور فتني واري دور جي اندر اگر ڪو توکي ولي الله نظر ايندو هزارين خدا جا ڪامل ولي هن پر منهنجو سڄڻ سائين به پنهنجو مٽ پاڻ ٿئي. الله تعالي تمام درگاهن کي آباد رکي، اولياء الله کي آباد رکي، انهن جي فيوض و برڪات کي الله تعالي عام ڪري، مون مسڪين کي پنهنجي ڪامل مرشد سان الله تعالي نسبت هميشه مستحڪم ڪرڻ جي توفيق عطا فرمائي. آخر ۾ وري قرآن جي آيت ٿو پڙهان، هي جيڪو الله وارن ڏي پنڌڙا ٿو ڪرين هي اجايا ڪونه ٿئي، قرآن ٻڌي ڇڏ، الاخلاء يومئذ بعضهم لبعض عدو الا المتقين جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو سڀئي رشتا ناتا ٽٽي ويندا، پر رب ٿو چوي جيڪي پرهيزگار مان رب جا ٻانها آهن اهي اتي به توهان جا دوستي نڀائڻ وارا هوندا. ته منهنجا دوستو عزيزو الله تعالي جو قرآن پئي پڙهيم ٽائيم نماز ڇو ته نماز نه پڙهبي ته ڪجهه نه ٿيندو نماز خدا جو فرض آ 5:15 پيا اٿن نماز جو ٽائيم تنگ ٿيندو پيو وڃي ٽائيم ضرور موجود آ مگر تنگ ٿيندو پيو وڃي ته بس هاڻي توهان کي تبليغ جو هاڻي مفهوم ۽ مقصد آڻي نچوڙ ۾ آڻيان ته ياد رکو هن دور جي اندر ڪنهن بکايل کي هڪڙي ويلي جي ماني کارايو، يقين ڪيو ته هزار نمازن کان افضل آهي. وري جملو ٻڌو، ڪنهن بکايل کي ماني کارايو، الله جي رضا خاطر. ڪنهن مشڪل ۾ ڦاٿل جي مدد ڪيو، الله جي رضا خاطر. جي ڪونه ڏسو ته ويچارو لاچار مجبور ٿي ويو آ ۽ چوي ٿو منهنجو ڪوئي ناهي. ان کي پٺڙن تي هٿ رکي سهارو ڏئي چيائينس، اوء خدا جا ٻانها! ڇو ٿو فڪر ڪرين، مان تنهنجو ڀاء دوست جو ويٺو هان. ڀلا ٻيو ڪجهه نه ڏي، ان کي زبان جو سهارو ڏي، هن جي دل خوش ٿئي، رب تنهنجي مٿان راضي ٿي پوندو. الله جي مخلوق سان پيار ڪيو، الله جي مخلوق جي خدمت ڪيو، الله جي مخلوق جي عزت ڪيو ۽ پنهنجا پاڻ ۾ جهيڙا جهڳڙا ختم ڪيو. هي خدا جو واسطو اٿو. منهنجي مديني جي تاجدار صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو ته جيڪو شخص ٻئي کي معاف ٿو ڪري، مان مصطفيٰ ضمانت ٿو ڏيان ته ان جي عزت ڪڏهن به گهٽ ڪانه ٿيندي. او مسلمان منهنجي ڪنهن فرمايو چئو مديني جي تاجدار ڳالهاء ڪنهن فرمايو ٿورڙين ٿورڙين ڳالهين تي هڪ ٻئي سان ڳالهائڻ نه ڇڏيو ٿورڙين ٿورڙين ڳالهين تي رشتيداري نه ٽوڙيو ٿورڙين ٿورڙين ڳالهين تي هڪ ٻئي جا اچڻ وڃڻ نه ڇڏيو الله جو قرآن پڙهي اٿان والڪاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. منهنجي الله فرمايو اندر مان بغض ڪڍو، اي اندر مان گند ڪڍو، اي اندر مان ڪينا ڪڍو، اي اندر مان حسد ڪڍو، اي اندر مان ساڙ ڪڍو، والعافين عن الناس هڪ ٻئي کي معاف ڪيو. مولا جي اسان معاف ڪيون ملندو ڇا؟ اجورو ٻڌ. والله يحب المحسنين. الله پيار ٿو ڪري ڪنهن سان؟ احسان ڪندڙ سان. ڪنهن سان؟ الله چيو معاف ڪيو پر پيار ڪيان ٿو احسان ڪندڙ سان. احسان ڇا کي چئبو آ؟ هو توسان برائي ڪري تون ڀلائي ڪر، وري برائي ڪري وري ڀلائي ڪر، وري برائي ڪري وري ڀلائي ڪر. رب ٿو چوي منهنجي رضا خاطر اهي طعنا سهندو رهه، ڏس ته مان رب توکي فرش کان عرش تي ڪيئن ٿو پڄائي سڏيان. ته منهنجا دوستو عزيزو دين جو پيغام توهان تائين پهچائڻ جي الله توفيق ڏني ادا غلام قادر ۽ ميان راشد حسين جون الله تعالي هي ڪاوشون قبول فرمائيندو جيڪي آيا هو الله تعالي توهان جو اچڻ قبول فرمائيندو بس اهو هڪڙو عزم ڪري نڪرو ته انشاء الله تعالي ڪنهن جو حق نه کائينداسين ڪنهن کي رنجائينداسين نه، ٻهراڙي جو ماحول آ ڇو ڪنهن جو گاهه ڪونه ڪنداسين، ڪنهن جي بوهه جي پٺارڪ ڪونه کڻنداسين، ڪنهن جو پاڻي ڪونه کولينداسين، ڪنهن جي ٻير مان ٻير بنا اجازت جي ڪونه ڇاڻينداسين، منهنجا دوست ڪنهن جي پاڻيء کي نرڪڙو ڪري ٻارو ڪونه ڀرائينداسين، جيڪو سوا مڻ مان سئو مڻ ڪندو آ اهو ئي توکي آباد ڪرڻ وارو آ، ان جي مٿان توڪل رک، ٻئي جي حق کان پري ڀڄ، رب توکي ايترو ڏئي ڇڏيندو جو تون کائي کائي ٿڪجي پوندين کٽندو ئي ڪونه. انشاء الله ائين ڪنداسين هڪ ٻئي کي معاف ڪنداسين انشاء الله تعالي پاڙي جو خيال رکنداسين انشاء الله تعالي غريبن جي مسڪينين جي مدد ڪنداسين چئو انشاء الله تعالي الله تعالي منهنجو چوڻ توهان جو ٻڌڻ قبول فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين. اي يار هن هن جو چوان هي عبدالرحمان سولنگي او هتي گاڏيء مان لٿس آيو ڪاٿي ويٺو آ هي عبدالرحمان سولنگي 2 منٽ چوان نه ته هي وري گاڏيء تي اچي بيهندس ويهڻ ئي ڪونه ڏيندو. اٿي آڌيء رات او پکي لات لوني اٿي آڌيء رات پکي لات لوني پنهنجي خالق جو ويٺا ذڪر ڪني اٿي آڌيء رات. پکي وقت به وقت پڪارن ٿا يار اسان انسانن کي اٿارن ٿا. پکي وقت به وقت پڪارن ٿا، اسان انسانن کي اٿارن ٿا، ڪيو نظر سڀني ڏي نهارن ٿا، ڪيو نظر سڀني ڏي نهارن ٿا، چون هاء هاء ٻوڙا ڪين ٻڌني اٿي آڌيء رات. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله واصحابه اجمعين. ربنا آتنا في الدنيا حسنه وفي الآخرة حسنه وقنا عذاب النار. بي نياز رب.